بلوچانی، ما چکے بلوچانی، چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ وتی دود و ربیدگ ءِ روچاں زندگ کرتت اور دنیا ءَ شان داتت کہ بلوچ یک زندگیں قومے، یک معاشرہ ءِ۔ بلوچ شہ مشہد ءِ سنگا تا ہندوستان ءِ بارڈر ءَ کپتا۔ باز تنک و تالانیں قومے اور ایشیا ءِ یک جنگجوئیں قومے۔ مروچی برے کلچر ڈے ءِ روچا شہ نوجوان، شہ گونڈیں زاگاں نی خاص کر ہمے دستبندی کہ آ وتی تعلیم ءَ اور تجارت ءِ نیمگ ءَ وتی ذہن ءَ برنت۔ محفل سلام۔ اور اینو ای the culture نا ڈے ءِ اور دا کل نما خننگ اٹی اٹ، کنا طرف آن نمے کل کلچر ڈے مبارک مرے۔ الحمدللہ، میں آج کے دن اللہ تعالیٰ کا بے انتہا شکر گزار ہوں کہ اللہ تعالیٰ نے ہم سب کو ایک ایسی جگہ پہ پہنچا دیا جہاں ہم آزادی سے بالکل بغیر کسی فکر، بغیر کسی پریشانی کے آزادی کے ساتھ اپنا کلچرل ڈے منا رہے ہیں۔ چن دنیا تا جنگ کرتا نام انت تمروچی۔ اگہ بلوچ ہما غیرتی قوم انت، دیما رو پدا نبی، مشور مختصر گوشین، انشاءاللہ وتی دود و ربیدگا اما دلا نہ برن۔ ادا کہ است شہ کسان ءَ بگرے تن مزن ءَ بلوچی دود و ربیدگ ءَ ہمے وڑ برجا داشتگ انت۔ لٹ خل ایلم کے، ہیت کر خدا کے، دنیا نا کل آن بھلا انصاف ءِ۔ تاس اس دیر اکن سال اس وفا، تاس اس دیر کن سال اس وفا کر، دنیا نا کل آن بھلا وفاداری ءِ۔ انچو شمارا معلوم انت کہ ہر راج ءِ پجار آئی وتی جند ءِ دود و ربیدگ انت۔ شے مرید بلوچ نوشکی کرکٹ اسٹیڈیم منعقد مننگ ءِ۔ اینو ننا اولی حصہ نا آخری رنگ کلچر نا عنوان ءِ، خاک اس پیش مننگ ءِ۔